dadka ku sugan barnaamijkaaga oo ka hadli doono maadaama inta ay u baahan tahay 4 Febraayo ama 4 February oo adduunka laga xusto maalinta kansarka adduunka ayaa waxaan maanta ka hadli doonaa kansarkaas iyo saameynta Soomaaliya ku leeyahay waxaan la fadhiyay oo istuudiyo jooga oo aan xafiis ku maqan yaraade professor Dr. Salatar Usmaan Maxamuud Dudufle oo ah professor ee aad maadu taqaan tan kana ka shaqeeya arrimaha caafimaadka guud ahaan Soomaaliya aad taqaan hadaba waxa su'aasha hore ay weydiiyey ahayd kansarka guud ahaan oo saameynta Soomaaliya ku leeyahay iyo sida ay tahay in la tacaalo بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وما سنتهين سنتي بي يو وريس بي سيدة هذه الجار إسانة كاستبار ما بلشادة ولنك عافمات كأدو يعني بلشادة أدو قلت بسان ما أنت وحاواي أنت وبش وافع وأفرت في بروري ما أفرت في براي وحن لو استي ما أنت كانسر كعالمي أما أدونك ما أنت لو استي أول حصو وحصك ما أنت كانسر كأدونك كانسر كأدونك أدى بعدما دباتو وين وكوهايو بلشد عالم كا وحكمي هاي دلاغ اللبات aba lord inta mudur lord inta kan labaad boqolkii yani sanadkeena waxa uu dhimaato yani ila 12 million en waxa la yiraahdaa maahayto boqolkiiba 4 in ka badan badana waxay xariir la leeyihiin waa yani wax laga hortag ba loo sameyn karo ayuu la kaashanayo dabcan en waxyaabaha caawiya oo aan yani factors ka caawiya هدي يعني هلا قبت أما يعني لا يريو أما يعني لوسم أيو يعني وعي قالين وحلوس وحاوي ولا قرتي كرب اللي بقول كي بفرتن وحنا كم يصير محايت وحيابا سجائر كا الكول كا محايت وحيابا هن وراديشن كا معمن محايت وكوجهن محايت الرشين كا iyo activity-ga maayto ayilka miisaanka waxyaabaha soo dhano factors ka caawinaya ah ayaa maayto hadii loo galo maayto risk factors kaas bas bedel lagu sameeyo ayaa wax leeyahay waa yani wax abuurki waa farto walaa u gudbi karaa ama waa la xakameyn karaa waxa kale oo jiro maayto boqolkiiba sadax dulel oo dig waxaa loo yacni laga hortagi karaa in maxaa ahayto prevention oo ama screen hore loo sameeyo yacni baaritaan degdeg ah maxaa ahayto loo sameeyo iyo treatment ama daaweyn waxay keenaysaa degdeg in yacni maxaa ahayto kansarada qaarkood in degdeg hore haddii loo helo يعني إن وح لقى قوان كروه ما ارتقار كود مده كلو أيضاً مهم كا وحال الشيء ما ارتقى إن بقول كيف تضبطا إن ودم ماذا سوكر هايو يعني أبداً يهي يعني بقول كيف تضبطا ودم ماذا سوكر هايو أما الله يرهدو حتى لقاله هذا وأود حيا يعني كوه هو سيكو دحوة أيال يرهدو هل كل سنة كا وحال لقى دقاي أو in gaabka la soo dhaweeyo gaabka dadka qaba daweyntooda iyo xanaanadooda iyo qabashadooda inay isku soo dhawaadaan yacni ay yeeshaan yacni macnaha aysan kala fogaan dadna inay helaan maaragtay tafaruqas yacni kala duwanaanta kala duwanaanshaas la soo gaabiyo gaabkaas iyo maaragtay close the gap oo care gaabka in maaragtay la soo dhaweeyo يعني أي أيضاً أي تهاي يعني كل سنة كان هاي لو دم قارك ونور قارج بدنا يكون بحيان وصار فيها كرب كرب بدنا هلا مكان هذا قارنا ودم بس ده حد كم يدعى ودم بس هو كرايو كير كي ما وراه يستان مرك تاس وعي مدار كل شيء إلى لبض كل لبضين لبضي أي مرت أي صوتا مرك إن أنت أس وأنت معلوماتك جود أنا بدنا إن كانسر كحلوقي بيا لا بقيبوت
oo laga qeybo weey waxa way midka runtii la yiraahdo waa benign oo ah burada caadiga kaasrtu waxa way markii ay yani seliski ama unugyadii ay yani u bataan ama u yani faafid xog leh ay galaano markaas ay sameeyaan buro ay sameeyaan si qeyr caadi ayuu u faafay ama qeyr sameey ayaa la yiraahdaa waa maayto waa kaansar wuxuu noqon karaa ayaa mid benign ah oo ah midka oo aanan sii faafin ama meel kale ku dhicin meesha ku ekaado oona la qali karo haddii la bixin inta uu ku eg yahay iyo midka yacni khatarta oo malignantiga ah oo yacni isla meesha uu joogo isla markii ka faafo site kale aado ama meel kale aado oo metastasiga sameeya kaas ayaa la yidhaahdaa maayto waa midka malignantiga waa aada u khatarsan waa badanyihin waxay badanay leeyihiin sida karsinoomada sarkoomada maayto limfoomada iyo qaar kaloo lamid a waxaa kaloo soo gelisata leukemiyada markii typeska la qaybinayo laakiin hadda ma rabno casharkeena cashar wacyigelina waaye ma rabno cashar academic inaan ka dhigno waxaa aada door weyn qaataa sida hadda la sheegay ama wh aada u custo waxaa la yidhahdaa risky factorska ama waxyaabaha khatarta ku ah inuu caawiyo ama yimaado uu ka mid yahay yani alcoholka uu ka mid yahay maaragtay sigaarka ka mid yahay uu rashiinka ka mid yahay rashiinka oo aan wanaagsanayn dabcan intaasba ay keenayaan muxuu ahayto kansaro kala duwan oo goobo kala duwan ku dhacaya waxaa kaloo ka mid a maaragtay muxuu ahayto environment-ka ama pollution-ka waxyaabaha hawada yani waxaa ka mid a warshadaha qaarkood sida warshadaha rinjiga sameeya iyo kuwa yacni waxyaabaha kale sameeya oo cuduro oo kansarka laga qaado saasoo kale waxaa ka mid ah infection-ka ka mid ah qaarkiis oo weliba kahortagiisana uu yacni runtii uu talaalka ku xiran yahay oo sida maayto cudurka cagarshowga noociisa biiga ayaa maaragtay infection ka mid ah siigana waa keena ruuxiisa inkastoosan talaal lahayn waxaa kaloo jira waxaa la yidhahda human papilloma virus oo e p v-na la yidhaahdo oo haweenka u badan xaggaas yacni ku dhaca makaanka ku dhaca viruska ku dhaca oo maaragtay makaanka afkiisa ku dhaca cervicalka oo isagana talaal leh oo kahortag fiican leh waxaasoo dhan waxa waaye waxyaabaha caawiya ama risky factorska keenana hadba sida loo qaato sigaarka ka mid ah waa sina aada muhiim u aada ogtihiin oo waxyaabaha keena uu ka mid yahay iyo qaar kaloo badanoo weliba hadda yani howlaha kale ku jira oo maaragtay ayaa keena radiation kraftiisa keena wataan dhahnay marka waa inta ugu muhiimsan inta ugu muhiimsan waa intaa oo keenaya for example alcoholka haddaan sheegno kale alcoholka waxay aada yacni dadka weli abiiska ku sameeyo u badan badanaa waxay keentaa yacni kansarada ku dhaca maaragtay colorectalka waxa la yidhaahdo ama qeybta qabsimlada iyo qeybta dambe saxro mareenka ah ayuu ku dhaca wuxuu kaloo ku dhaca midkan ah naaska ku dhacaa wuxuu kaloo ku dhici karaa afka wuxuu ku dhacaa ciridka wuxuu ku dhacaa unguri maxaa la yidhahdaa unguri mareenka ayuu keenaa wuxuu keenaa beerka muxuu ahayto waxyaabahaasoo dhan waa waxyaabaha weliba dadka aada u daa'ima oo u keeno saasoo kale sigaarka aan ognahay 80 walxood oo kimikaal ah oo keeni kara yacni kansaraas aan soo sheegnay ayaa imaan karaa oo kiisa marka ka sokow iyo muxuu ahayto midkan ungurwadeenka iyo beerka iyo muxuu ahayto bladerka maxaa la yidhahdaa kaadi haysta keliyaha kulli ayuu keenaya saasoo kale midkan kale oo muxuu ahayto overweightka miisaanka culus maa keliya qofka miisaankiisii oo kordho inuu beerka iyo u keenayo fatty liverka waxa la yidhahdo oo muxuu ahayto oo subageynayo balse wuxuu keeni karaa xataa caawini karaa kansarada qaarkood oo hadda uu ka mid yahay muxuu ahayto
إن كانسرادا أو وليبا أو دادو ومنسن وكمديهن مثل كل عبان كرياسكا إيو خبسن لدى كل عبا أيو أسيرو تيس عاوية للي هاي إن مثل راشينكا صاهري راشينكا أو وليبا اللي يرادو راشينكا قاركيس إيو فوزنتا إن أبتو دا وعيك الهيليبكا قدودان وآدلو استعمالو يعني وما يعني هيلبكا ويلو حكالنا هيلبكا قدودان وكذا يبقى حوالا حكالنا وهيلب عادهين وحا سيرا أورنتو كينا سيدا كانسر كيستو مشكالي أنا هلوشا وحيابها صدن أي كينا يان مركا فاكترسكا سين شيئين هو فاكترسكا يعني عاوية ما هاي تو إنه عذر عذراس إيه لشان راديشن ككمدة راديشن كأو تذا راجو كلا أم راديشن كلا أو إني كيني كرايان مرتين ها حياة بدن أيا عاوين كرايان أيا ديرا وصل هذا ما تتحي السجود يا شباب هذه سحاد بيبو حاد سحاد مين سا كسر كصومالي كم بدن أي حد صومالي دوب دبكة أو كهاي Somali markii loo kaco dab aan kansarka ugu badan waxa ka mid ah kansarka beerka iyo kansarka hunguri mareenka ama esophagus liver cancer iyo maratay kamida maratay midka kale esophagus kansarka beerka ay doona waa saxsuuga gabisna laakiin waxa rabin waxa ma amar roo taabtid midka esophagus ka dadta haba midka esophagus ka muxuu yahay maxaa sababta كل سؤال بقول سدحية طبعاً كي أيوه مركي قرر سؤال تورط كول أركي جري وأنا كانسر كانسر هذا خطرت وكم ديها ففي الدول أت وسهلية هاي وحال لها هو كجرا قريبة تضابط عقد مش هذا كانسر خلودين تو أيوه كم ديها قريبة تضابط وحنا وكل عام قري مرينكا قريبة سكوري dhaxe yaqti soo saba ida noo kala duwan nooc ugu badan waxa liraada waa squamous cell mahayto carcinoma salaab qayb ugu kala baxa waxa liraada squamous cell carcinoma iyo adeno carcinoma dal carcinoma qayb ugu seeso baalosh mashquul gelay u badan kana waa qaybta kore iyo qaybta dhaxaba waa jira mid ka squamous cell carcinoma hali ila boqolkii 90 kan nooc asa ah waana dibka oo weyn oo leeyahay in waxa waaye marka la arkayo oo qofka calaamooyinkiisa waxa uu reeyo haddan soo cuso calaamooyinkiisa waxa uu reeyo qofka inta qaadashadii ayaa dhibeyso laqidi waxaa leh dysphagia dysphagias waa progressiva liirada waxay u soconaysaa marka hore cuntada adag ay ka bilaabanaysa hilibka oo kale ayaa qofka dhibaaya laqidiisii ama ka istaagaya marka dambaba hilibkii marka dambana waxaa dhacaya briiskii iyo baastadii iyo cuntada kale caadiga ahayd xataa dhibayso marka u dambaysana waaba muxuu ahayta dareerihii sida caanaha iyo biyaha iyo shaaha ayaa maaragtay badanaa marka soomaalida horey kama fahmaan cudurkan mahayto kansarkan waa laga helaa waa ugu badan oo kamid ah labada kansar oo noogu badan waa midka esophagus-ka iyo midka beerka hunguri mareenka iyo kansar labada noogu badan sida hadda yacni cilmi baarisadeena ay sheegayaan inkastoo wadamada saddexaadba oo u wada badan yihiin maaragtay labadaas gaar ahaan weliba midda beerka waa u badan yihiin wadamada soo koraya ayuu u wada badan yahay liirada maxaa caawiya badanaa waxyaabaha caawiya oo intaada soo sheegayna kaasarka caawinayay oo ugu horeeyaan sida maaragtay waxyaabahan sigaarka oo kale waxyaabaha caawiya alcoholka saasoo kale waxaa kaloo caawiya oo aan badanaa ku aragna complication ka yimaada wax liirada girda ama gastroesophageal reflux disease-ka oo la yiraahdo waxa waaye reflux esophagitis waxa la yiraahdo oo caloosha yacni guriga qaybtiisa dambe meeshuu ka galaayo caloosha ayaa dabacsan marka waxaa imaanayo waa kusoo butaacaya oo kusoo rogmaya rogminkaas markuu muddo ku raago ayuu wuxuu noqonayaa isbeddel ku dhacaya qaybta ugu hooseysa
إسوفوسكا أما نقول مريكا وكجلاية ما ركتي مركا بترم حب يا سبدر كل عيا مركا سو حنقنا يا وأهلنا بريكانجرز كونديشنز بدلا يا أهلنا برة إسوفوس كاست أكاديمي في تايوان ربع سوى عقلنا ولا برة إسوفوس كيا وسو بدلا يا كاسر دو نقنا أدينو كرسلهم أهلنا هذا أيو سو بدلا يا مركا وحياها عاوية عنوي وانتاز يعني ريفلكس كاس جوكتو نقضو اسوفجايتس كاس ريفلكس اسوفجايتس اللي رادو one of the complication كيذا أيو كميدي هاي مدان برد اسوفجايتس كاس وهدونا كانسر سكو بدلي كراي ايو حياها كورسيف كا وحياها المها يعني داد كان عبا سونت عبا ما اكسيت كعبا ايو وحياها هاس أو كروسيف سبستانس كلي رادو تدك قاتا وحواي أما وحيابان جيدو جيدو ومدواد لو قادنا أيو وحيابه هدي بيكا متاهي ما يتونقر مريكا سو بيركا بقولي ويدون هدو وكال دونو مركا وحيابه سو وحيابه حاوية عدرقار كود كلانا سيدا كلشي لي رادو يو عدرقار كود كلانا أو حاوية أي جلو إنو إما تنسلاكي كو مينكا وكوهس على موي كيس مركو حيابا أوم ممسن على موي كا وهاكهر وأوم ممسن إن قفكي قادشة حنون ودريمو إن قادشة دي أرتع على سكون خطو لقدي دسفجيراس وحلي أدين فجيا جرا أو أ ماركتي وحنون إسا مركي ماشي عريري عريري قصوم مراي أيو برشر قصمين آيا هي أتكا مراشين كي كي وحاج يران آيا دمعي معي مدري مرينك او نف معي انت مرينكي او ايا يرانايا مركا وانو مرت مركو انت ادقل استاس انت ادقو بلاونيسا ساسو كل انت كل حتى مركو دمعي سي يرادو ساسو نقولايا مرر قاركيس وحواي برداس ماشي كسو بخدي لا واي يرادو حكو برده حريس اي حريس برده حريسي او كانسر كهي أي دمعي ريني سدبع مر مر وحا دعيسا ان السريشن وكله وليبا اي يعني داو عنتو اي يعني بوغيستو وليبا وانا وينان كر اد وينادان بدن اوف فورم كلو يشا فكر دون لي هنا مركا انساس وخرايا قفكينا دباته وين وحو دان لغا غارين او هوري ان لو اركن او ان لا سمينين دقدق يعني باريتان دقدق أما ديتكشن هوري أن لوس من أما داوين مركز للحرينين وحنقنا غفكي قوض الشلعان حق لأيقود من أيام حياة لأيقوح قوض كرايا مجرتو سيدة بكارنا دينا صومالي دانكو أرقنو ولكينا يقوبا فوقي تولويكا وحالكينا يقفكي ماركتو حرمي ووحو لغي كرايا سجرين حدانا وحكسي دران السيقي وفافي oo si aad isla markiiba aad ay qanjirada u dhaw kadib aad ay qanjirada fog kadib wuxuu tagayaa xubnaha kale sida maxaa ayto ee tarakeeyada nifmareenka sida sambabka sida beerka sida meelka loo kasi fog ama hataa lafaha meelka soo boodi karaa oo u sameeyna wax la metastasis sameeynaa inuu faniino halkaas loo kasi bilaad marka taas waa dhibaatada ugu weyn marka bukaanka imaanayo wax qabashadii واوا هر واوا أما واوا ستيج وحوي مد أولاد وده مركا كومبليكيشن كاسولية مركا حالة قبنا كراوي وحالة قبنا كرايو وهذه دد أول نوي ما ذكر كود عندنا بل دك دك يعني إن وحلينا باليتيف تريتمنت اللوس مايو عن قدرنا هنديا اللوس سمايو ماركتي لجعرو ستنت أليس لوميه مع مالي هذا لومعي إن لفرو هالجيل استند أو بلاستيك عمله أيه لجيلنا يا ومدخل هاي ناس يأمن عن تدي وجدته لكن علقي عذركي سعد كيسي يدواتي سي مجهول جنس سرباب الكيس نوع هالي هذا ومدخوبن عقاد ويرواي ماركتي يعني سنوي إلى سنة كير إلا مت كان وابا بلوين واي مهايته مركو البلاستيك السماي وفنينه already wa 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 nimashada wajiga marka wa daawinka kulli marka aad ka laayo beerka ku soo qaban doona yaani mid astentiga iyo daawinka kale chemotherapyga iyo radiotherapyga ayaa loo soo sameeyaa oo yaani iska ah
مدعو عمري دارين اه يعني حقا هنونكي دباتدي لقدي وحسنو ماركتي وقفو ذيك ليه واي لكن واحد مركا اوكا قبان كراية اما داود انت بيسوع اللي يسو مجرد تاس وامتك صوفكس ومتاين مريك آدم صبر صوره متى كود عبارك اللي فرق نسق اللي هذا أصير نوع هواي محس ما لدو ويهي متى كوبا محس سوا بيركا ودواء وبيرو بيرو وقت إيش قد يسوى بير كومبلكس هواي ومو شيء بارك لما بن آدم ك جركي سو كجرو واحد كسر عنان ماشي مرة الفلتر كلو سمينا حق أصلا لو قصير رداي ما هاي تون ديقوينه ما هاي تو سيستميك ما هاي سيركليشن وهاي مركي حقا فلتر كلو سمينا وشيء بار وين مرك واحد كسر مرك تاسو مهمة وين وياي و vital organ بالير مهمة قارن ليه مرك عذرضة كل هذا اللون سبيه كانسر حكم عذرضة بدن أو بيركا إنه بارسة بدن dissertation نوع كسميني أو ما أيتو أبوك غير جبنت الأنيرة ده أو يعني أسبابها عاوية أماكنة أو محب بديهين وحب بدن وحواي وبصيبتاج B and C أغار شوغا نوعي ديسة كالدوان B غاوغور ريو لبارنaga ما هي العلم بارسان سمينو حارقني يدويدة كالاقار كدو حلقيا با B غي وحوهلين باكسيناشن أما التلال بيوهلين ماركا وحلقيا با إن وكو بدايا متكا كالدبكي سوهايو وسيغا لكن هناك بيجا أيوة هون نقطة نمبر ون سيجا نمبر هون نقطة سيجا وحكسر حق علي وليبا ونحد السوق علي وحيامه نون ماركرز ليه هذا نون ماركرز كم حين نقول كران ماركا وحين نقول عيان نقول كران راشين كان يعني أنا في عينين أما دعي أما هو أي تو سوى قبل أما يعني عدين تأه يا بعدين تلا قالوا استاذ يا فتاس كينا يا دول كرو نكون يا دول كيني دونو ايو اگر شو نوع عيسى لبدنا كينا وكي ما دو كانسر كا وحا واي و كرونيك هيباتايتس هو اما بي ام سي ومركز ليفر سيروزي انه تجي وبيرك ادكادي علوش البيها مركي غلان ايا بدنا بقول كيف سيديت و هو غدبا كانسر كان كبدعه بيرك مركا كانسر كوكو عبيركا و هاليس بولي هي و سان شيغيني بدنا ولو كي هران شيغيني صوفكس كوكا بحد كارو يمحي علي دي هرين لو اركو هادو كشا كنتو مركا قال لين و خمشي دي سي مركا الوحا كرو مهمة ابتاج بيغا عنتدا نعضي داوادا نعضي مدان كرو انبرمنتال كايدنا مهمة او اه Somali mereka boleh berkalian ini betul betul sokor aja. Rasin kalau kei dia, rasin kalau kei dia mau aja itu macam ni ada bakarta. Ayah bersegi wah aku dah lama isa fungi. Fungi gas aku dah faya sulir ada ama toksin lir ada aflatoksin. Aflatoksin kena wah kanserogen, kanser ke dalisa. مركا وانا ادكتا حتى دبا ديفوشو وصولي متواعدو ادكتا مركا وحا قران كرتا مركا وحيابا السعيدة كي بوسي بتايز بيغي يسيغو صوماليا كوبادا افلاتوكسين كي اولي ان كجرنو بيريه والبيرات كان اوبادا اقل كرشار ايريا دا سيدا محاية باي ايو باكول ايو يعني كفرق البيت ايو ميلاها محاية شغال لها دحي ايو ميلاها مسيدان لغو بيرتو يو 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 جبويكا وبدايا هاي وحاكلو ساعدة يا أو أيضا يعني أنا أقول حنغير أدوية كلا وحاكم بدل متك خمرة كيما yes. أنا جا وخمرة و بعدهم سقطن كل مسلم يعي وكوير توحي هذا وكل هذانا مركب حنغم بدل وبس بتسبيق سيجا رشين كان دعي دعوة دعلي أو لورس بينا إنك سوولي بروف حد أن لو هيلين yes. إن ساسو كالي وحا كمدها عدين تا أما وحيابها برور تسوالي دين وحي آد واستعمالان
معناته هيلب كلمة بروت بروت أو ليبا أو سيدا بريد إذاد إيو كروس كإيو عدين تاس نبت هذا دباته وين ما كلي خوفكي دباته وكينا يا بيركي وكينا يا معناته فات ليبر كمسياتوزي ومسياتو باتايتسكي هل كاسنا وشيو قد بكرا أسو كرون نغضي أسو ليبر سيروز نغضي أسو مكاس كاسر يسكو بدر يا ما كاسر كينا يا وكمي ساسو كالوحة مهمة وحيابها لاستكمالو جيده جيده يعني مداوات جيده جيده لسو قرانايا جيده جيده هواي ووحيير أقول نوقف عيب ودويتو جيد جيد كان جيد جيد محلا جيده جيدتك كتلال يا يا سكر وعبي كل أمريكا سوحو نغذي السكرات هوريك هذا الشبن مكبتك لجيد جيد ألا أقول نوحيد الدعف كان سوليني يودر عقارتين وبرك ودمج جري يونويم مركا وحاجر وحان ومداوات كرلية وجيد جيدها ووحيابها يعني دباتين هي مهايتو إن برك يو قبت للي هي يعني دبشيت كمرة إلا صفق سكبلاو إلا علاشة إلا حدمة كليا رصاد كلهم دباتين هي مركا إن وحيابها سو مهم سن وحيابها أو يعني بدنا كير مرك محلو أركايا مرك محلو أركايا البوسة بتايتسكا هو كبل عبنا يا عبر شوقي مرك هو رئيسي هو كبل عبنا يا أكيد هب تايتسوها ولسكير رئيسه والجوبي كليا إنه رئيسالوم اللي هي مرك أصوحة نقضي كرونيكا بتايتس كرونيكا بتايتسكي يعني أوكيس كما بين الصبح إبراهي دواعي كروسي وذي كروني بتعيش كوسيح ما ذي وحوسي آذي كروني بتعمل كحواية ويعني سبدلوا أتكا إنه أتكا ذا بلابو بيرك شقدي سير وسي جبايا فكشن كيس وسي رانا على مي كيس وسوم بدنا عندي عجارنا يا عندي أمرك عجارتان يعني وحن قنا يا ما ركتي أوكي هلو كاشا كدون على موينك وهو قد بايا ليبر سيروزي بيركي أتكاظو يرادا علوشو بيقلان كبعد وهو قد بايا بقول كيفيسي ديتان كاسر كون هنكرا وهذا عيكر تمر مرة سو كرونيكا بتايتس جوغا إن او قد بو توس او قد بو ليبر سيروزي مارين او توس كاسر كو آد مركا كاسر كو ليباتوين كو وين oo kore wadan keenana oo dhibaato soo hayo adduunyada waxa uu jira booska shanaad hagaa mushada alaamoyinkii simar alaamoyinkii marka qofka uu arkay maxaa kamida alaamiku waa xanuun bar oo dhacaan midigta xanuun xoogan oo ka qabanaya oo gacanta uu saari karin ee uu nabeerki wato u jirana ee caloosho barreeso ee caloosho biyo galayaan بيها مربر قاركد وحين قلنا تبي ليك وتها مركو إياه يفسرون ماذا أنكو أرجنا وحاكلو جرو المعركتي اللي هو أذو عجارنا أيو كركو عجارنا أيو كذا ديس بدله سعدان نقولس سعر سعدان نقولس كذا ديو كذا نقولسه كرعون عم بدنو كينا يا خفكو حمودرنا يا ويد لوس أكل عايا كان كلام والو بتاع كاسر كذا نوبه بتاعن تاس ويدو معي الغفك مقوضاً كرايو كوي كان الصوف كده تكليني كوي كلبه ونقونا يال وحاوزي دران مارتي دال تربضاً أو لقاقي كرين أو عوسي من كرين عمتظروا ميسو أبتيد مالها أفقع مساري كرايو وحيابو عاتوبة يتاس كميدا أذيقا وحيابو بدنا سكو درسو مايو على بوين كاسا غفك وكعي وين ودن بنتي بصر معنا ستاهي وذا مين تلال قد محتها بعد عافماتك وبعد مهاية برشد الرايتك وبعد أقويانك وعلى الرواب عيقلين جوكتا برشد إن لسيو لقاسي لومريو وبعد مهاية ميديا وعلى الوبا هي ميديا سوشال ميديا إن لومريو سي مهاية وعيقلين وافيا عذر دان كانسر كنباتي كوهيان قران كوهنا دان كشيكيني لوكينا هو كبدن oo kamid yahay yani liver cancer ka mid kale esophagus-ka war calaamoyinka markaas ku aragtay cuntadii oo aadan qaadan karin oo ku dhibeysa
دق دق إماو دفترك لسو حرير دفترك لسو حرير دارت اللقين دي هيلبك وكل باي انت من القارين عمتدك علي بيه تنو كتبدا انكلا داعر اكتد مبرر يرى دارت اما داقة بتتكرونك معايته هباتايت سنة وحلوب هي أداة قبت عجار شونا كيف فكر إنا خطر أوتاي ريسكي أوتاي قار أنا كرون كيف تسمركو قارو إنا ريسكي خطر أوتاي إنه عذر كي كانسر كقوله ساس أول حلوب هي دكتور كاجل لا تعال أو لا حرير سي جوكتا وحيا بها نبا يا أما لو تذكيني كرنا كيف جو هو عقلين تلوش قف كان قبلنا وحال الروا بعد ما نوع وبض نضع شيء إنه كانسر كين ويهي نوع هبتس بيجا فضلاً تلال كيوانتا سوماليا واجرة مغالب غدوشو المركز تلقيه لاي استلالة وعذر كاس خطرتا اي كانسر كا يعني دالينكرو كانسر كيسن لغورتي كرايو تلال يرو قادتيت وصدح مالنقا صدح جراء قادتيت مركو وريسو وبالكدب يلحبلو تكدب اي قادتيت تلال كيسا قادو سيدا كانسر كي بيركا ايو بيركي كرونيكا باتايسكي ليبر سروزيكا يعني وبد بادت وكان أي عجر شو قال نوع إسا بيجا إسكا إلى عليها ودوان وحيابا جد جدا حريدا للصوف قايو السنتة إسكا إلى علي وحيابا توكسيكا المهرلون دقايو معايته مسؤول الغرفة محيابا كي مكال ككاله والما دل قال كروسيف كا أو كي يقولين شيء جن اللي باتن كراه وحاصلنا وحان ربنا عضير وكشينا برشدين الصوماليات إني إسكا إلى ريان واح سهلاً أو لغورتي كرايو إنو بريتو نغضو عذرة للداوين كرينو هاليسي سلاه أو عذركا لغمك عابو كانسركا مهايتو قوباك لدوم كلعو وهاد أكاد لكي بيركا يكي هنقرقا كدعاي عارجانينا وعيقل انتينان إن شاء الله تعالى إن وحبان كتري دونتو قارهان واللي برشاد الصوماليات فرصدو هلي دونتين اللي يستو موضوعاً ومان تكو وجهاً مالتي كانسركا الدوكا وبالله توفيق هذا وما سيهين اس ان تي في ومبدع الله يسلمك. ثانك يو ثانك يو ثانك يو. برامج كيمي انت يا كسوها كينيا وحان امد عليها برسول الله محمد فلي وبرامجك يا غبري وهانتي في فصل مدوخ رجل على هاي انت برامج كيمي تسحكم دونو سنه كاس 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 ك